Marzo kar koreki luo teno get mayare. Marzo kar koreki luo teno get mayare. Mamush kokorosan majanuji bak mayare. لا تتوجه مشكل تاه غرور وغيرها چستی مستی سب جو بسو تاه غرور وغیرہ چستی مستی سب جو بسو تسو وفانو کنی هد کانو بچک میری ہمی شراب مراب کیا جام مام اوا خوشتان نکو ہمی شراب مراب کیا جام مام اوا خوشتان نکو کوری گلوب تاگه چار بیوانو تسک میری همون عروج کی تشهر چوچه زوالو گلیک همون عروج کی تشهر چوچه زوالو گلیک یا دیش دنیا که بقا یا بیشتر غردک میری کیوں کے بقا یا بیشتر غردک میری شوشه شنگاش بحره خیالا تاسو مخاطب بکوسو مغچان پشتی رو بهو کوسیکو خیالا تاسو مخاطب بکوسو مغچان پشتی رو بهو کوسیکو هر کا بشار کنیم تدکیا رمره مغچی تیپ بیتیشون کوسیکو موچه تایغو بیک خاص موجزا مثال انگارو چه اوتو گانی موچه تایغو بیک خاص موجزا مثال انگارو چه اوتو گانی وطنا حسرران ای محیات پوشی سوسا تبیردو کوسیکو تخیال مگانی تا شهر علای محفظ بس ایتا پوشیکو شوی تخیال مگانی تا شهر علای محفظ بس ایتا پوشیکو شوی و نگاه بشکیا زمانویا مطلب کرونی کرالو کوسیکو تجان پولیر که درنجورو پوشی تجان پولیر که درنجورو پوشی هوانو زد بیدی وقتو شخصیران تجان پولیر که درنجورو پوشی هوانو زد بیدی وقتو شخصیران سیزد ما اچک یا مشکیم گونیم بیکو شموه دو پیدو کوسیکو